بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے دوستو، کیا حال ہے؟ امید ہے کہ تساں بالکل خیر خیریت نال ہوسو۔ دوستو، سٹی 99 نیوز دے پروگرام وسیب دے ݙکھ دے نال میں ہاں تہاݙا میزبان عبدالرزاق زاہد۔ ساݙے وسیب دے ݙکھ دا سلسلہ ہے کہ اساں اپݨے پروگرام دے وچ ہک نہ ہک، کہیں نہ کہیں دوست کوں انوائٹ کرینے ہیں، کہیں نہ کہیں عظیم ہستی کوں اساں گھن آنے ہیں، تہاݙے نال ڳالھ مہاڑ کروینے ہیں، تہاکوں شعر سݨوینے ہیں۔ اور اڄ میرے نال جیڑھی عظیم ہستی موجود ہے، او اساں نکے جیہے ہوندے ہاسے تاں ہک گیت سݨدے ہاسے، چھٻا چوڑیں دا سر تے میں چایا، منصور ملنگی سئیں دی آواز دے وچ۔ سچی ڳالھ تاں اے ہے کہ میکوں بالکل کݙاہیں وی ذہن اے نہ منیندا ہئی کہ اے جیݙے گیت دے لکھاری کوں کݙاہیں آمنے سامنے ٻہہ کے ملسوں وی سہی، ݙیکھسوں وی سہی، لیکن اللہ دی کرنی اے تھئی ہے کہ اوں شخصیت دے نال ہݨ اتنا ہک، انہاں دے بزرگ ہووݨ دے باوجود وی ساݙا یارانہ بݨ ڳیا۔ سئیں، میری مراد سئیں ڈاکٹر الطاف حسین شاہ سئیں ہوݨی۔ شاہ جی، کیا حال ہے سئیں؟ الحمدللہ۔ ٹھیک ہو، سیٹ ہو، طبیعت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے سئیں؟ الحمدللہ جی، شکر۔ اچھا شاہ جی، ݙسیسو تساں کݙاں کولو شاعری دا آغاز کیتا؟ 1984 توں۔ 1984 کولو؟ جی۔ کون ہن سئیں تہاݙے استاد؟ میرے ابتدائی استاد آسو مخدوم پوری صاحب ہن۔ جی۔ تے بعد وچ میں استادی شاگردی کیتی ہئی ڈاکٹر بیدل حیدری صاحب نال۔ اچھا، تساں کوں کیویں محسوس تھیا کہ تہاݙے اندر دے وچ اتنا ہک صلاحیت ہے کہ تساں، یعنی کہ تہاݙا دل کیویں منیا کہ میں شعر لکھاں؟ اے سئیں، میں ایف ایس سی دا سٹوڈنٹ ہاسوں تے بس دوستاں دے کول ٻہندے ہاسے، شعر شعر پڑھدے ہاں۔ اس وجہ توں بس سانوں شوق پیدا ہویا تے اسی لکھݨا شروع کر ݙتا۔ ماشاءاللہ، تہاݙے کافی سارے گیت، ٻہوں سارے گیت مقبول ہن۔ کافی سارے، ٻہوں سارے گیت مقبول ہن جی۔ تے تقریباً میں زیادہ نہیں تے 100 دے قریب گیت لکھے ہن، جنہاں چوں 30، 40 گیت میرا مقبول ہن۔ واہ، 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 واہ۔ اے تاں ساݙی خوش قسمتی ہے کہ اساں تہاݙے اے جیݙے عظیم ہستی دے نال موجود ہیں اور ساکوں فخر ہے۔ اچھا، تہاݙے مشہور مشہور جیڑھے گیت ہن، چند ہک گیتاں دا ناں ݙسیسو کہ؟ جی، میرا جیڑھا پہلا ہی گیت ریکارڈ ہویا ہے نا، ککڑاں دی بانگ ویلے پئی ڈھور ٹرینی آں۔ واہ۔ اے پہلے پہلے مقبول ہویا، پھر اتے ہک گیت۔ اے کنہاں آکھیا ہے؟ اے سب توں پہلے کیسٹ وچ اقبال پپو نے ڳایا ہے۔ جی۔ تے اس توں بعد شوکت ملتانی، نسیم اختر اور کافی سارے حاجی منصور علی ملنگی تک نے ڳایا ہے۔ صحیح۔ جی۔ واہ۔ اس توں بعد جی میرا گیت ریڈیو ملتان توں سلیکٹ ہو کے ہویا ہے، بلوچا تیری خیر ہووے بلوچا۔ واہ۔ قمر اقبال دی آواز ہے۔ چھٻا چوڑیاں دا تاں پھر انج چلیا جو اس ریکارڈنگ کر ݙتی۔ واہ، جی۔ بالکل۔ سدا بہار گیت ہے سئیں، سدا بہار گیت ہے۔ او تاں اوندے نال پہچان بݨ ڳئی ساݙی۔ جی۔ جی، جی۔ کافی سارے ہور گیت میرے مقبول ہن۔ جی۔ تقریباً زیادہ نہیں تاں 30، 40 گیت میرا مقبول ہوئے۔ اچھا، زیادہ صنف تساں یعنی کہ گیت والے پاسے وی توجہ ݙتی، یعنی کہ لکھیا؟ جی، بیس جیڑھی ہے نا جی، بیس تھوڑی میں گیتاں توں شروع ہویا ہوں، پھر دوہڑے، پھر اس توں بعد میں غزل وغیرہ تے علم عروض ڈاکٹر بیدل حیدری صاحب نال سکھیا۔ واہ۔ جی۔ ٻہوں قابل استاد ہن سئیں بیدل حیدری سئیں۔ بہت قابل استاد۔ اور خاص کر عروض دے معاملے وچ صرف بادشاہ ہن سئیں۔ جی، جی۔ بہت اچھا۔ تے تساں یعنی کہ تقریباً ہر صنف لکھی، گیت لکھیا، تقریباً جی، میں گیت لکھیا ہے، دوہڑا لکھیا ہے، قطعہ لکھیا ہے، ہائیکو لکھی ہے، کافی لکھی ہے، نظم لکھی ہے، غزل لکھی ہے۔ واہ، واہ۔ جی، جی، کافی ساری اصناف لکھی ہے۔ مسدس لکھی ہے۔ صحیح۔ جی۔ تے تساں یعنی کہ اتنا ہک گیت وی تساں لکھے، اتنا ہک مشہور وی تھیو ہے، تے ول اوندے بعد ہک سلسلہ چپ تھی ڳیا، تے چپ تھئے ہوئے میں اتھائیں ݙیہدا ہاں فیس بک دے اتے، اچانک ایویں جناب ہن دے پروگرام چلݨ پئے ڳئے ہن فیس بک دے اتے۔ الطاف حسین شاہ سئیں ہوݨی جیڑھے اے خالق ہن اپݨا چھٻا چوڑیاں دا سر تے میں چایا۔ تاں ول اے سوچے، اپݨی ذہن دی سوچ وچ رہ ڳئے بھئی اے اتنا عرصہ کیویں گم رہ ڳئے، کتھاں گم رہ ڳئے؟ او صحیح ڳالھ ہے وے جی، اے ساݙا ہک آبائی پیشہ ہئی جی ولایت دا۔ جی۔ تے او میرے والد صاحب نے چلہ کیتا تے میں اوندی تکمیل کرݨی ہئی، اس وجہ توں میں ترک دنیا کر کے تے میں او کردا رہیا۔ اچھا، اتنا عرصہ تھی ڳیا، تساں کتاب والے پاسے کیوں نہیں آئے؟ کتاب کیوں نہیں چھپوائی؟ کتاباں میریاں چھپیاں ہن۔ اچھا۔ لاہور وچ چھپیاں ہن، الطاف دے دوہڑے چھپے ہن، جھنگوں چھپے ہن الطاف دے دوہڑے، الطاف دے گیت لاہور چھپے ہن۔ ہک کتاب ہنجوں دے موتی چھپی ہئی، اوندے وچ میرے دوہڑے ہن۔ ہک چندن ہار چھپی ہئی نور پور نرنگ وچوں، اوندے وچ میرے ݙوہڑے ہن، غزلاں ہن پیاں۔ تے چھپدے رہن کتاباں۔ یعنی کہ مختلف کتابیں دے وچ تہاݙا کلام آئے یا کتابچیں دے وچ، یعنی کہ مجموعہ کوئی کائنی آیا؟ نہیں، مجموعہ کوئی نہیں آیا، میں کوئی نہیں کرا سکیا۔ پھر میں چونکہ ترک کر ڳیا نا جی، تے اتنا عرصہ جو غائب رہیا۔ صحیح۔ پھر او مینوں کتھے یاد رہے تے کتھے سڄݨ رہے، کتھے پہلے یاد وی نہیں رہے۔ بس مڑ دوستاں نے ہݨ مجبور کیتا ہے تے کوئی 8، 9 مہینے ہو ڳئے نے، ہݨ دوبارہ بات۔ اچھا، جیڑھا تساں پہلے ہک، یعنی کہ روند وچ، ہک سپیڈ وچ، یعنی کہ آندے پئے ہاوے، لکھدے آندے ہاوے، اوندے بعد تساں وقفہ کیتا، ہݨ ولا تساں واپس آئے ہوئے۔ جی، جی۔ پہلے آلی شاعری تے ہݨ آلی شاعری تساں کیا محسوس کیتا، کیا موازنہ کیتا؟ جیڑھی پہلے میں کردا ہوندا، او رومانوی شاعری ہے صرف۔ صحیح۔ تے ہݨ میں جناب عالی کجھ عقیدتاً مذہبی شاعری وی۔ نہیں، تساں تاں اپݨا ایں پاسے ہوئے ہے۔ جی، جی۔ اوور آل تساں کیا ݙیہدے پئے وے؟ اڄوکے ادب تے پہلے والے ادب کتنا فرق ہے؟ فرق ہے، لیکن اس ٹائم جوانی ذہن آئی۔ تے ہݨ پھر بسم اللہ ہوئی ہے، ابتدا توں ہک قسم دی۔ صحیح۔ 23 سال توں بعد جو سٹارٹ ہے جی، تے پھر او کافی عرصہ کتھے کتھے مشاعرے پڑھے ہن تساں؟ میں جی اتھوں ملتان، جھنگ، ساہیوال، لودھراں، رحیم یار خان تک تاں پڑھے۔ تے کیڑھے کیڑھے گلوکاریں تہاݙا کلام ڳائے؟ میرے کافی سارے گلوکار ہن جی، کن کن دے ناں لئیے جی۔ سلیم اختر سلیمی، قمر اقبال، اقبال پپو، رفیق جندڑی، اے ساݙے علاقے دے گلوکار ہن۔ قاسم علی قاسو، جھنگ دے کافی سارے فنکاراں نے ڳایا مینوں۔ ہک نے ڳایا جناب عالی ساجد حسین حیدری، ارشاد حسین ٹیٹی، گامو ٹالی آلا، منصور علی ملنگی، طالب حسین درد، محمد حسین بندیال وی میرے کجھ شعر پڑھے۔ اس طرح کافی لوگاں نے مینوں ڳایا۔ ریڈیو تے، ٹی وی تے میرا کلام چلدا رہیا مختلف فنکاراں دی آوازاں دے وچ۔ ایسا کوئی ایہو جیہاں گلوکار جیڑھا تساں ہک اپݨی مونجھی شکل تے ٻیٹھے ہو، دل آہدا پیا ہووے بھئی کہ ایں گلوکار کوں سݨاں تاں کوئی ذرا تھوڑا جیہاں ذہن سیٹ تھی ویسی، ہک گلوکار دا ناں ݙسو۔ او جی میں طارق درد نوں زیادہ پسند کردا۔ تے شاعریں چوں؟ شاعراں چوں جی احمد خان طارق نوں بڑا پسند کردا ساں۔ ہاں۔ شاکر صاحب، مہروی صاحب، شاکر شجاع آبادی صاحب اپݨے دوست ہی ہن تے پسند۔ باقی جھنگ اچ ہن ریاض صاحب، تاج صاحب، قاضی صاحب، انہاں لوگاں نال تعلق وی آئی۔ کجھ اپݨا ݙوہڑے عنایت کریسو، لیکن ݙوہڑے سݨویسو پراݨے دور والے۔ پہلے پراݨے دور والے ݙوہڑے سݨویسو تساں، اگر کوئی یاد ہن جیڑھے تاں۔ ہاں، ہے تاں عرصہ بڑا ہو ڳیا، پر ہک ݙو شعر میں پڑھ۔ صحیح۔ جی۔ اے سوچ کے آیا ہے تربت تے، انجے نکل میت دی آ ڳئی۔ واہ۔ تے مسیں جند چھڑوائی آئی سوکڑیاں توں، مڑ جان شکنجے چ آ ڳئی۔ تے اڄ طعنے مار کے پچھدا ہیں، کئی سٹ الطاف نوں کھا ڳئی، ݙٹھی غیراں نال تصویر تیری تائیں موت غریب آ ڳئی۔ ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ۔ صحیح۔ واہ واہ، واہ واہ۔ تینوں سو سمجھایا ہے منے ہا دل، اتھے ہر کوئی بھرم ڳلیندا ای۔ واہ۔ تے پردیس اچ رل ڳئیاں ہݙیاں دی، بھلا کون اڄ لاج رکھیندا ای۔ واہ۔ تے پراں سٹ گھت دعوے سنگتاں دے، کتھے کوئی احساس کریندا ای، حسرت دی ڈٹھی تربت تے ݙیوے کون الطاف کون الطاف لیندے؟ واہ۔ دل منی تاں دل نال دل لائے لائے، سودا دل دا ہے تکرار نہ کر۔ تے انج کملا سمجھ کے بے کس نوں، اکا دھوکے نال شکار نہ کر۔ نہیں کھیݙ الطاف دا دل لوݨا ای، اڄ ویلا ای سوچ وچار نہ کر، نت یوسف مصر وکاندے نہیں، ایݙا نخریاں نال وپار نہ کر۔ واہ۔ اچھا، اے ݙسو کہ اڄوکا ادب جیڑھا مشاعرے ݙیہدے ہیں، سݨدے ہیں، شاعر پڑھدے پئے ہوندن سٹیجیں دے اتے، تے زیادہ تر ہݨ اے وی افواہ آندی ہے کہ کوئی ایویں شاعر ڳالھیں کریندے ٻیٹھے ہوندن یا فلاں شاعر نا فلاں دا کلام پڑھدا پیا، فلاں فلاں دا کلام پڑھدا پیا ہے۔ یعنی کہ چوری دی زیادہ یعنی کہ افواہ آندی ہے یار، کہیں دا کلام چا کرے پڑھ ݙیوݨا۔ جی، جی۔ تاں تساں ایہو جہے لوکاں کیتے کیا پیغام ݙیسو؟ انہاں واسطے تاں میں مڑ توں انہاں دے خلاف ہاں۔ مڑ اعجاز سیال صاحب نے میرے گیت کوں چوری کیتا ہے تے میں عدالت تے شکر ہے۔ ہاں، ڳالھ اے وی یاد آ ڳئی وچوں تو چھبا چوڑیاں دا متنازعہ تھیا، اوندا وی تساں حال ݙیسو۔ ہاں، او ایویں ہویا بھئی میرا گیت پہلے ریکارڈ ہو ڳیا ہئی۔ بعد وچ منصور صاحب نے مقطع بھن کے اعجاز سیال دے ناں تے پڑھیا۔ میں عدالت وچ کیس کر ݙتا۔ اچھا۔ اے تقریباً کیڑھے سن دی ڳالھ ہے؟ اے 1988، 87، 88 دے وچ کیس کیتا۔ 87، 88۔ جی، جی۔ تے حاجی صاحب نوں 1.5 سال تے بھڄݨا پیا، شاعر صاحب نوں بھڄݨا پیا۔ شاعر صاحب اعجاز سیال دے خلاف تے یک طرفہ ڈگری ہو ڳیا، عدالت نے جرمانہ ڈگری کر ݙتا۔ تے منصور ملنگی صاحب دی سفارشاں ٻہوں ہن۔ حتیٰ کہ جھنگ دے دوست تاج صاحب، ریاض صاحب اور کافی دوست ہن، غلام عباس قاضی صاحب، قیصر بھٹی صاحب، حتیٰ کہ شاکر شجاع آبادی صاحب بھی آکھیا بھئی تسی اینوں کی کردے ہو؟ اوندی وجہ توں پھر میں اتھے عدالت وچ اس آکھیا بھئی میں حلف ݙینا۔ تے میں آکھیا توں حلف چا ݙے جے تینوں میرا گیت نہیں، تاں اس آکھیا نہیں جی مینوں پتہ کوئی نہ۔ میں آکھیا چلو اسے ڳل دا حلف ݙے۔ عدالت وچ پھر حلف ہویا، اس قرآن تے ہتھ رکھ کے آکھیا بھئی میکوں پتہ کوئی نہ۔ مینوں پتہ کوئی نہ، الطاف شاہد ہے، مینوں اعجاز سیال ݙتا تے میں ڳایا۔ اس تے میں اپݨا دعویٰ واپس لے لیا تے یعنی کہ اعجاز سیال تے تو ڈگری تھیا نا، مطلب گیت تو تہاݙے کھاتے چ آیا نا؟ میرے کھاتے چ آ ڳیا۔ اعجاز سیال نے پھر مینوں قرآن میلہ کر کے میں توں معافی منگی۔ جدوں اوندے خلاف ڈگری ہو ڳیا نا، عدالت نے جرمانہ کر دیا، اوندے قرآن میلہ مینوں کیتا۔ میں پراچے ہسپتال ڈسپنسر ہاس، اتھے جا کے اس مینوں قرآن میلہ کیتا، مینوں آکھیا بھئی شاہ صاحب، اگر تسی ہݨ ہی معافی نہ ݙیسو تو میں تہاݙے والد صاحب نوں قرآن میلہ کریساں۔ پھر معافی نہ ݙیسو تو پھر میں جا کے تے کیس لڑساں۔ لیکن میں قرآن دا ادب کریندیاں مسلماناں نوں میں معاف کر ݙتے بغیر کسے لالچ۔ اچھا شاہ جی، کیݙا ظلم ہے جیڑھا کہیں دے ہک اے شعر کوں سوکھے نہیں لکھیندے؟ جی نہیں لکھیندے، نہیں لکھیندے۔ تے انہاں دا مکمل شعر چا کے اپݨا ناں کٹ کریں تے انہاں دا ناں کٹ کے اپݨے ناں نال پڑھ چھوڑنا، کیݙے ظلم دی ڳالھ ہے۔ جی، انہاں دے اوندے خلاف قرارداد پاس ہوئی ہے، ڈاکٹر بیدل صاحب حیدری ہوراں اپݨے ہتھ نال لکھی آئی اور کافی سارے شعراء کرام جھنگ دے، ملتان دے، خانیوال دے نے سائن کیتے ہن کہ شعر چور ہے۔ اور او پھر اساں مختلف اداریاں نوں اوندی فوٹو کاپیاں بھیجیاں۔ تساں ایں وقت کے شے زیادہ لکھدے پئے وے، کیڑھی صنف زیادہ لکھدے پئے وے؟ میں اے چونکہ سٹال لیا ہے، زیادہ میں دوہڑے لکھے ہن، مذہبی زیادہ لکھے تے کچھ غزلاں لکھیاں۔ زیادہ اتنی پھر میری طبیعت صحیح نہیں رہی، میں اس وجہ توں کوئی من اچھا شاہ جی، خانیوال یا جھنگ دے ادب دی ڳالھ کروں۔ جی، جی۔ تاں اے ݙو صنفیں تے کھڑدے۔ جی۔ یعنی کہ ہک قسم دا اساں اے وی آکھ سڳدے ہیں کہ خانیوال جھنگ دے اتے لیبل ہے ݙو صنفیں دا، جی، جی۔ گیت تے ݙوہڑے دا۔ ہاں، ہاں۔ اے گیت تے ݙوہڑے جو کیوں نہیں نکلے؟ غزل، نظم، کافی، انہیں صنفیں کیوں نہیں آئے؟ اے انہاں دی اپݨی ہک شوق ہے جی۔ اصل چیز اے آئی کہ انہاں نوں فنکار ملدے ہن، انہاں دے شہرت دی وجہ توں زیادہ انہاں اصناف تے ہن جیڑھے ڳائے جاندے ہن۔ میرے خیال مطابق اسے وجہ توں ݙوہڑے تے گیت زیادہ لکھے نے۔ تے میں وی اسے وجہ توں لکھیا۔ ہݨ میں جو قاضی صاحب بݨ پا، نہیں، اساں وی اسے وجہ توں لکھیا کہ چلو گیت اچھا ہوسی، شہرت ملسی۔ تے ݙوہڑا مڑ مڈھ تے ہوندا ہی۔ غزلاں وی کوئی لکھیاں؟ جی ہاں، غزلاں وی میری کافی ساری لکھیاں۔ بسم اللہ۔ اے انج مقدر دی کھیݙ پرتیج، ہولے ککھاں توں تھی ڳیوسے۔ واہ۔ تے جیڑھا پیراں توں سر نہ چیندا، اسے دے پیراں چ مدھی پیوسے۔ چلایا تیر ظلم دے سنگدل، ہاں ڈھٹھا بھوئیں تے تڑپ تڑپ کے، غضب دے آسے اݙار بھانویں اناڑی کولوں مری ڳیوسے۔ واہ، واہ، واہ۔ نہ اوندے ذمے نہ میرے ذمے، چا غیراں ہک ٻئے توں دور کیتا ہے۔ ہا ڳل ای کائنا خدا گواہ ہے، اے سانگے چپ اچ ٻکی ڳیوسے۔ ٻہوں دور جھوک آ سڄݨ دی بھانویں، تڑاواں جھٹ اچ پر دی چھکیاں، الطاف اودر توں کجھ نہ سجھیا جو توڑ آ کے۔ واہ، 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 واہ۔ اے انج مقدر دی کھیݙ پرتیج، ہولے ککھاں توں تھی۔ اے میری پراݨی غزل ہے جی۔ بھانویں ہاسے غربت دی قید دے وچ، ہاسے مڑ وی انج خوددار ہے۔ واہ۔ تے کدی نیویں تھار تے وار نہ کیتا، نہ چکیا ہا کدی بار اے۔ تے توں پچھ لے سارے شہر وچوں، نہ ملسی مثال چودھارے، اساں الطاف شکاری شیراں دے، کدی کاں کتے نہیں مارے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 خوبصورت۔ اساں الطاف شکاری شیراں دے، کدی کاں کتے نہیں مارے۔ اچھا شاہ جی، اے ݙسیسو کہ ایں وقت جیڑھا پل باگڑ، سرائے سدھو یا باٹی منگلا، ایں نال نال دے وسیب دے وچ جیڑھا ادب تخلیق کریندا پئے، تھیندا پئے، جیڑھا تنظیماں کم کریندیاں پئن، انہاں دے بارے تہاݙا کیا خیال ہے؟ کتنا ہک تساں مطمئن ہیوے، کیویں کم تھیندا پئے ادبی، ثقافتی؟ شعراء کرام تاں اچھے اچھے لکھݨ آلے نے اس علاقے دے وچ، ایندے وچ کوئی شک نہیں۔ تے جیندے وچ سرفہرست تاں میرے خیال وچ تاں تہاݙا نمبر آندا ہے۔ نہیں، میں تاں سب توں زیادہ تاں تساں اس علاقے وچ کردے پئے ہو کم۔ میں تاں ایویں آیوں مہمان۔ نہیں، مہمان نہیں، لیکن علاقے دے وچ تاں ہوندا پیا نا جی، کم تاں جیڑھا ہوندا پیا۔ باقی دوسریاں تنظیماں ہی ہن، ادبی تنظیماں ہن پئیاں، او اپݨی اپݨی جگہ تے کم کر رہیاں ہن۔ صحیح۔ تے لیکن اتنا جوش جذبے والی ڳالھ کوئی نہیں مثلاً۔ آخر دے اتے تساں ݙو پیغام ݙیسو، ہک شاعریں کوں، نویں لکھݨ والے شاعریں کوں کیا پیغام ݙیسو، تے نال سݨݨ والے سارے سامعین کوں کیا پیغام ݙیسو؟ شاعراں ساݙے بھراواں، نویں نویں لکھݨ والیاں نوں پیغام ہے بھئی، تساں سوہݨی تخلیق کرو، ادب وچ لکھو، باپردہ لکھو، تے سوہݨا شعر لکھو۔ سݨݨ والیاں دے مشکور ہاں جو نہ میرے جئے ناچیز نوں پسند کیتی ٻیٹھن تے سݨدے پن، برداشت کر ڳیا۔ جی پیارے دوستو، اے ساݙے کیتے خوش قسمتی ہئی۔ میں تہاکوں پہلے وی، ابتدا دے وچ وی تہاکوں ݙسا ڳیاں کہ میݙی خوش قسمتی ہے، ساݙے پروگرام وسیب دے ݙکھ سٹی 99 نیوز دی خوش قسمتی ہے کہ چھبر چوڑیاں دا سر تے میں چایا۔ جیڑھے اساں بچپن دے وچ ہاسے، نکڑے ٻال ہاسے تے اوں ویلے تک سݨدے آئے ہیں۔ حالی تک وی سدا بہار گیت ہے، کافی سارے ڈاکٹر الطاف حسین شاہ سئیں ہن دے کافی سارے گیت سدا بہار ہن۔ اور ساکوں اتھاں آ کرہیں انہاں نال مل کرہیں ساکوں محسوس تھیا کہ جیویں جو انہاں دے گیت سدا بہار ہن تے سئیں ہن دی شخصیت وی اونویں سدا بہار ہے۔ جناب ہن دا ٻہوں ٻہوں شکریہ۔ تساں ساݙے سٹوڈیو وچ تشریف گھن آئے سئیں، ٻہوں ٻہوں تہاݙا شکریہ سئیں۔ اپݨے سٹی 99 نیوز دے پروگرام وسیب دے ݙکھ، اپݨے میزبان عبدالرزاق زاہد اتے ڈاکٹر الطاف حسین شاہ سئیں ہن کوں ݙیسو اجازتاں۔ اللہ سوہݨے دے حوالے۔